یار چھڑا ہوندے اتے موت ہے یا آپاں ہی مرسوں؟ ایمان نال آکھاں، جیندے 10 مربعے زمین دے او ہی مرسے، تے جیڑھا ٹریکٹر ٹرالی نویں گھدی کھڑے او ہی مرسے۔ فرمائے نے اوہا قوم ڄاوݨی کائنی، جیندے منہ تے مٹی آوݨی کائنی۔ مسلمانو، عرشیں والے رب دا قرآن پیا آکھیندے، کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھݨا ہے۔ تے سارے سیاݨے ٻیٹھو سئیں، چکھیندی چنڳی شے ہے یا ماڑی شے؟ اڄاں نی سر لݙیندے ٻیٹھو تے زبان کوں تکلیف نہ ویندی۔ حضور دے رنڄے ہوئے، ایں واسطے آہدا ٻیٹھاں جو حضور سئیں فرمائے، ہک واری سبحان اللہ کرو نا سئیں، 90 گناہ معاف تھی ویندن، 90 درجے بلند تھی ویندن، 90 نیکیاں ملدین۔ آئے ٻیٹھو، ویلھا ہی ݙیندے ٻیٹھو تے سبحان اللہ نہ آکھو، گناہ نہ مٹواوو تے نیکیاں گھن تے نہ جاوو تاں چس کائنی۔ نہ نہ، اڄ توں آلس ونڄا تے 100 دفعہ تاں سبحان اللہ کر چا، بھلا رات کوں ڳݨی پیا جو کتنی گناہ مٹوا آیاں تے کتنی نیکیاں لکھوا۔ سبحان اللہ۔ حضور دے رنڄے ہوئے، میں عرض ٻیٹھا کرینداں، چکھیندی چنڳی شے ہے یا ماڑی شے؟ آکھو ماڑی شے کوں تاں کہیں نی چکھیا، جئیں وچ رب لطف نی رکھیا، اوکوں تاں کہیں بندے نی چکھیا۔ وے متاں سمجھیں موت مصیبت ہی مصیبت ہے، کائنا وے کائنا، ایندے وچ ہک نرالی لذت ہے، جیڑھی ݙسی کملی والے حضرت۔ میݙے آقا کریم فرمیندن، الموت جسر یوصل الحبیب الی الحبیب۔ فرمائے نے موت ہک پل ہے، جتھوں لنگھݨا خدائی کل ہے۔ اے او پل ہے، جیڑھی امتی کوں رسول ملیندی ہے، جیڑھی مرید کوں پیر ملیندی ہے، جیڑھی محب کوں محبوب ملیندی ہے، جیڑھی بندے کوں خود رب کنے گھن تے ویندی ہے۔ جے تاݨی ایہا پل ٹپیندی کائنی، زیارت حضور دی تھیندی کائنی۔ تے جݙاں بندہ ہیں پل کنوں سدھا ویندے، جݙاں چو تے قبر دے کوٹھے وچ آ ویندے، سوہݨا محمد ٹر تے ہکوں زیارت ہی کرا ویندے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ نبی سوہݨے دے رنڄے ہوئے، فرمائے نے موت جیڑھی اے محب تے محبوب کوں ملاوݨ دا ذریعہ اے۔ اڄ ڳالھے لوگ آہدن میاں، جیندیں دا جہان اے، موئیں دا مکان اے، جو کجھ کرے بندہ اتھائیں ڄام تے خان اے۔ کون ڳئے تے موت آلیں دی خبر رکھے، پتہ کیا بݨیا تے کیا نہ بݨیا۔ اندھاری قبر، سوڑی قبر، لیکن سرکار فرمیندن، القبر روضۃ من ریاض الجنۃ۔ مومن دی قبر جنت دے باغیں وچوں باغ اے، خالی کوٹھا نی، وچ ٻلدا چراغ اے۔ فرمائے نے توں آکھیندیں شاید اندھاری قبر اے، کائنا کائنا، رب قبر روشن کرائی ٻیٹھے۔ مومن دی قبر تاں جنت دا باغ بݨائی ٻیٹھے۔ سئیں ڳیا تاں شودا مر ڳیا تاں ݙلھ سلھ بݨ، خبر اے ہݨ کیا بݨیا تے کیا نہ بݨیا، ݙلھ سلھ واسطے کیا بہشت تے کیا دوزخ۔ لیکن سرکار فرمیندن، خیال کریں، میں محمد دا کلمہ پڑھدی ہاں، میݙے ڳالھیں تے اعتبار کریں۔ او مومن ݙلھ سلھ نی بݨدا، بھاویں جو روح مکلا ویندے، اللہ ول روح the connection جسم نال پا ویندے۔ جیڑھا کجھ جسم نال پئی گزردی ہوندی اے، روح ݙیہدا کھڑا ہوندے۔ جݙاں میت کوں چیندن، پھٹے تے سمیندن، دھواوݨ دا ارادہ کریندن۔ جݙاں میت دے کپڑے پھڑیندن، پاݨی وہیندن، جݙاں مایا تھوڑی رو تے الیندن، آہدے ارحمنی یا غسال، او دھواوݨ آلا یارا منت لاویں، زور دا صابݨ نہ پیا گھساویں، سکرات دی موت میݙی رڳ رڳ نکھیڑ ڳئی ہے، یارا میݙے اتے رحم فرما۔ سرکار فرمیندن الیندا پئے، سݨدے کائنسے۔ جݙاں دھوا گھدے نے، کفن پوا گھدے نے، سرمہ لا گھدے نے، جݙاں گھوٹ بݨا تے سڄݨیں وچ آن رکھے نے، فرمائنے بھاویں 70 لنگی پئی پئے، بھاویں 40 لنگی چھکئی پئے، ہر سڄݨ دی سنڄاݨ پوری فرمائی پئے۔ ہاں یا رسول اللہ سئیں، تہاݙے فرمان نال تاں ساݙا عین ایمان ہے، لیکن کریما دنیا دے وچ ݙو ݙوڑ تھیا ہویا کپڑا اکھیں دے سامݨے آوے، کوئی شے نہیں نظردی۔ جیڑھا 40 لنگی پئی پئے، او کیویں ݙیہدا پئے؟ فرمائنے جے تاݨی جیندا ہا، روح دا پکھی جسم دے پنجرے وچ قید ہا، ول اکھیں دے سوراخیں کنوں ݙیہدا ہا، ہݨ تاں آزاد ہے، ہݨ ساریاں کوں ݙیہدا۔ واہ واہ۔ فرمائنے ݙیہدا پئے، میݙا وݙا پتر کھڑا روندے، اے میݙا نکا پتر کھڑا روندے، اے میݙی دھی کھڑی روندی ہے، اے میݙی گھر والی کھڑی روندی ہے، اے میݙے بھرا کھڑے روندے۔ فرمائنے ساریاں دی سنڄاݨ پوری فرمائی پئے، لیکن ہک آس دل وچ بچئی پئے، آہدے اڄ رات میݙا پتر میکوں ٹکیسے، اڄ میݙا بھرا میکوں مہمانیاں ݙیسے، اڄ میݙی دھی میݙا کھٹڑا جھلیسے۔ لیکن مسلمانا، جݙاں موت چک گھتیسے، کوئی وی راتی کائنا ٹکیسے، ہر کوئی دھکے ݙے ٻاہر کڈھیسے۔ جݙاں میت سنڄ اچ ویسے، ول رو تے پکریسے، ایہا نگری ملک پرایا ہے، اتھ آسرا رکھݨ اڄایا ہے۔ منڈھوں رہݨ نی ݙیندے، کرن روانہ۔ مسلمانو، وقت آوݨا یا کائنا؟ فرمائنے ہݨ چاتے نے اونکوں تے ٹر پن۔ جݙاں کاندھی ٹرین، ولا وی میت الیندا ویندے، چاوݨ آلیں کوں ول ای سمجھیندا ویندے۔ سبحان اللہ کرو تاکہ تے سݨو نہ تاں بس سکو۔ ہاں سوہݨا سئیں، کیا سمجھیندا ویندے؟ فرمائنے آہدا ویندے، وے میکوں چاوݨ آلے، میݙے نال وفا بݨاوݨ آلے، یارو منت لواہے، دنیا دے دھوکے وچ نہ آواہے، وفادار محمد نال ڳانڈھا ڳنڈھاہے۔ فرمائنے پڄ ڳئن قبرستان، جݙاں قبر اچ سمائنے، آخری موری والی سلھ بند تھئی اے، ول میت دی دھاڑ آئی اے۔ آہدے وے درکھاݨا، وے مستریا، وے میݙے پتر روندے کھڑن، میݙے سڄݨ روندے کھڑن، یارا میݙی آخری سلھ وی بند کر ݙتی۔ وے یارا، ول قیامت تئیں میں آوݨا کائنی، اپݨے سڄݨیں نال اکھ رلاوݨا کائنی۔ یارا منت لا چا، ہک سلھ ہٹا چا، میکوں میݙے پتر تاں ہک واری ݙکھا چا۔ فرمائنے الیندا پئے، کوئی توجہ نی ݙیندے، اپݨی مرضی نال ٻیٹھن مٹی سٹے۔ لیکن جئیں ویلے قبر بݨیج ڳئی ہے، مٹی ݙیویج ڳئی ہے، ہݨ ٹر ڄلین سارے ساتھی۔ حضور فرمیندن، یسمع قرع نعالہم، ہݨ میت جیڑھا کاندھیں دے جتیاں دا چکاٹ ای سݨدا پئے، کاندھیں دا رواٹ لاٹی سݨدا پئے۔ یارو، تہاں کنوں پچھداں، اے سرکار فرمائے، مرݨ والا بھاویں گنہگار ہے، بھاویں نیکوکار ہے، فرمائے نے جتیاں دا چکاٹ سݨدے کاندھے دا۔ تے یارو، سݨدا اوہے نا جیڑھا جیندا ہووے، ایویں ہے یا کائنا؟ الاوݨ سوہݨا سئیں، اے جیندے بندے دی نشانی ہوندی۔ الایا کرو تھوڑا جیہا، الاؤ چا۔ حضور دے رڄے ہوئے، جیڑھا سݨے او جیندا ہوندے۔ تے جیندا امتی نی موا، اوندا نبی کݙاں مر سڳدے؟ سبحان اللہ۔ سرکار فرمیندن، جتیاں دا چکاٹ سݨدے۔ لیکن جئیں ویلے رواٹ ہی مک ڳیا، جتیاں دا چکاٹ ہی مک ڳیا، اوں ویلے میت ٹھڈا ساہ بھر فرمیندے، آہدے گزر ڳئی گزران، غم دے سانگ رلیوسے، وے ݙٹھڑم حال جہان، پلڑے کجھ نہ پیوسے۔ آکھے مدت کمیندا ہم، جمع کریندا ہم، حلال تے بھاویں حرام، لوکیں کنوں کھسیندا ہم۔ آہدا ہم موجاں کریساں، ہݨ تاں میں جھوک لݙئی وینداں، سب کجھ وارثیں کنے پڄائی وینداں۔ موجاں اوہے کریسن، پچھ ڳچھ فرشتے میں کنوں کریسن۔ فرمائنے جݙاں سارے چھوڑ ویندن، میت کوں لکھ لکھ وسواس ہوندے، سوہݨا محمد ہوں ویلے ہوندے پاس۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ عاشقا مونجھا نہ تھی۔ اوئے ماء چھوڑ ڳئی، پیو چھوڑ ڳئی، اولاد چھوڑ ڳئی نی۔ ڳالھ سݨ، اے تاں میں آکھیندا ہم نا جو اذاناں ݙیو تے نمازاں پڑھن، میݙے اکھیں دی ٹھنڈک اے، اکھیں ٹھارن، توجہ نہ ݙیندا ہاویں تے ہݨ ٻالیں کیتے کمیندا ہاویں۔ ہݨ سارے کنڈ ولا ڳئے نی، وفادار محمد سئیں مدینے کنوں ٹر تے آ ڳئے نی۔ ہݨ میکوں سنڄاݨ تے الاوݨ تیݙے ذمے، تیݙی قبر کوں جنت دا باغ بݨا۔